گران قدریں لبزاں چہ رند ما بلوچی زبان ءِ پرمہر ءُ پرتاثیریں شاعر واجہ نثار یوسف ءَ گوں دزبندی کناں کہ وتی ہیالاں درشان بکن۔ واجہ نثار یوسف۔ وش اتکے شرفداریں دیوان۔ درستاں ساری ما شمئے درستانی منت واراں کہ شما مرچی اے وڑیں پرمڑائیں دیوانے جمینتگ ءُ پہ بلوچی زبان ءُ لبزانک ءِ خاطرا وہد داتگ ءُ یک جاگہے۔ مبارک قاضی شعرے ہا کہ یک یک دردے رد ءُ بند سرا ایر کنان، ما داں عرشا تئی گم ءِ محکمیں دیوال رسینت۔ شرفداریں دیوان، لبزانک ءُ ہمے ہبر چپ ءُ چاگردا تر وارت کہ انسان وتی احساس، وتی مارشتانی درشان کنگ ءِ واستہ ہمے وڑیں سچویشن یا گوں دوچاریں۔ آ یک پیما تریہشت شوہاز کنت ءُ ہمے دیوال ءَ برز کنگ ءِ کوشش ءَ کنان ایں دانکہ آئی ءِ وس کار کن۔ مرچیگیں دیوان منا 1991 یا 1992 ءِ ترانگ ءَ گیجی۔ ہمے ٹیم ءَ کہ ما نوک کستیں لبزانکی دنیا ءَ وتی گام ایر کتگ تاں مارا شوق ءَ بلوچی اش کہ زبان ءِ، زبان مردم ءَ گیپت ءِ، مردم ءَ گیر کئے۔ گڑا آ زمانگ ءَ لہتے مردم ما کستے مارا ہر وہد ءَ مئے دیم ءَ ظاہر تاں، مئے کستے رول ماڈل تاں۔ نمیرانیں گل محمد وفا، واجہ بشیر بیدار، ءُ واجہ امین ارمان، خان فرہاد، دگہ بازیں ہمراہے، واجہ اسحاق خاموش ءُ لہتے سنگت چہ تربت ءَ۔ آ باز وشیں ءُ نماداریں دور وہدی ءَ، بلے افسوس کہ انچیں وڑی ءَ خلاص بیت کہ مردم افسوس کنگ ءَ موہ نہ رسے۔ اصل چیز کہ ہستیں، زبان ءِ یک سپاہیگے ءِ مستریں کرد کہ ہستیں، مستریں کنٹریبیوشن آئی ءِ مہر ایں ءُ آئی ءِ وہد ایں۔ ہما زمانگاں کہ ما نوک لبزانکی دنیا ءَ کہ اتکگ اتیں، یک مردمے ما ہما ٹیم ءَ دیتا ءُ داں روچ مرچیگا ما آئی ءَ ہمے چیزا گندیں کہ ہر وہدا آ حرکت ءِ توکا ایں، سرگ ءِ تہا ایں، جہدا ایں۔ واجہ خدا بخش جاوید ءَ ما پہ دل ستک گوں دل ءِ جہلانکی ءَ آئی مبارکبادی ءَ دیاں کہ آئی ءَ جوانیں یک روایت پروشیں رجحانی ءِ بندات کتا۔ یک خیر، اے وڑیں مردم، اے وڑیں نمیرانیں سر ہچبر نہ مرنت ءُ گار نہ باں، بلے زندگیں سری ءِ واستہ آئی ءَ اے وڑیں جہدے ءِ کسے بندات کتا گوں وتی ہمراہاں۔ منی نیمگ ءَ چہ واجہ خدا بخش جاوید ءَ باز مراد بادی بہ بات ءُ دعا انت کہ سوبین بہ بات، وتی ہمے جہد ءَ ءُ دیما جنزان بہ بات۔ ما شما درست ءُ منتواراں شمئے درستاں۔